مڑداریں گوشداروکاں وش اتکے دیوان برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شما ہر جاہ و ہر کجا۔ ما ریڈیو تربت ءِ چپ و چاگرد ءَ نندوک ایں، یا ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک، ریڈیو تربت ءِ توار ءَ شما دلگوش ئے۔ شمارا دروت و گلیں دراہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ او مڑداریں گوشداروکاں مروچی 27 مارچ انت، 2022 ءِ سال انت۔ او اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و جاوید، اے گڑیال دیم ءَ کمکے چو گڑبڑ کنگ ءَ، 3 بج و 17 منٹ بوتگ انت۔ 158 شمئے ٹیلیفون ہم پیداگاں۔ ما بندات ءَ بگوشیں کہ یک بنگپے ایر کنیں، یک سرحال ایر کنیں، پدا شمئے ٹیلیفون ءَ ہوار گیجیں تہ بہتر نہ، شرتریں۔ اور مئے نمبر انت پہ نزیکی کنگ ءِ ہاترا، شما گوما نزیکی کت کنے 0852414370 ءِ سرا۔ مئے لینڈ لائن نمبر آں۔ پہ کلوہ راہی کنگ ءِ ہاترا وتی موبائل ءِ نبشتہ جاہ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد شما راہی کت کنے وتی کلوہ ءَ، وتی گپ و گالانا۔ جی۔ مئے گلیں گوشداروکے من چارنے کہ چے گوشی بندات۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، اسلم حاجی قربان تو ہمراہ داری کنایا۔ کئے گپ ءَ واجہ؟ اسلم آس۔ اسلم آس۔ اسلم آس، یقیناً تو آسے کہ تو انچو پورا وہ جمبور کو تو گھڑپگا مارا گپت۔ جی سر۔ ماشی تو چو آسے وڑا مارا انچو گھڑپگا گپت نا۔ تو مارا ہاں، ما انگت بنگپ و سرحال جندے ایر نہ کتا تو اتکگے۔ کئے سر، تو نے نہ کرتا؟ انگت ما بنگپ ایر نہ کتا۔ چی سر تو گپ جنے؟ چی گوشگ لوٹے دیوان توکا؟ تو سر، چیو سر سرحال ایر کرتا؟ ما ایر انگت نہ کرتا یار، نو مسئلہ ہمیشی نا۔ ادا نو مان تو مان گیشتگے نا۔ گڑا سر، یکی سر سرحال ایر کنا۔ گڑا ما ایر کن تو گوش دار، ریڈیو گوش دارگا انا شادی کور آواز پیداگیں۔ جیو سر۔ آہاں، گڑا تو گوش دار نا، ریڈیو گوش دار، ما بنگپ ایر کن پدا ٹیلیفون بکن۔ شریں، اسلم آس۔ سر۔ جی۔ ما ریڈیو گوش دارگا نہ، ما ملکیا کپتگو۔ اوہو، تو ریڈیو ہم گوش دارگا نہ، تو ملکیا ہم کپتگے۔ تو آس سر چے گوشگ لوٹے؟ آس چون کن؟ ہاں سر۔ آس چون کن مردم را؟ آس سر مردم را گارا کنا۔ سوچی تینا، سوچی گڑا تو وتی نام پرچا آس ایر کتا، اسلم آس پرچا کتا؟ تو ہمیں اسلم آسے کہ تامر کشے؟ او سر۔ تو تئی ہمیں تامر گڑا سک باز چلتا۔ او سر نا۔ ہاں، تو ہمیں آس ہے۔ تو بلے شادی کور چی کنگے اسلم آس؟ سر، شادی کور میں جاگہ ہے نا۔ ہاں، ترا دوست۔ اچھا، دوست بے، گڑا شادی کور انو اے رندی کوٹگ ہستیں؟ جی سر، کوٹگ بے ہستیں، بیا بور نا۔ ما ورگا گوشی پہ لونکہ بٹن سیوی دوریں۔ جی سر، لال دیدار بھی کشتا۔ ہاں، ما گندا فون کنگا نا، اے لال دیدار کسے مزنے کانٹی اور اے کسے مارا حال نہ داتا کہ کوٹگ لوٹا۔ جی سر، وہ مغرور ہیں۔ گڑا اسلم آس تو برو گرے، بگو کہ کوٹگے توکا چی ہستیں؟ اے کجا نیبگیں؟ چی جسمارا چی داں؟ چونے پائدگ داں؟ سر، طاقت۔ طاقت داں۔ اے گندگا چو سہر سہریں، بلکن ہمیں اون ہمیش بنائینی، کوٹگ بنائینی بلکن۔ جی سر۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اسلم وتی ہیالداری بکاں، وتی چاگرد ہیالداری بکاں، وتی کسرینانی ہیالداری بکاں، خاصیں پیغامے ہستیں گوشتے کنے۔ جی سر، مہربانی۔ منتوار اسلم آس، کہ یقیناً ما وتی دیوان توکا کائیں مدام یک بنگپی، یک سرحال ایر کنیں و با وتی گلیں گوشداروکاں ہمے گپا گوشیں کہ بنگپ و سرحال کہ ایر نہ بیت، تا شما ریڈیو کہ گوش نہ دارگا ئے، آ دمانا آ ساعتا گڑا پد چو نوش لگی نا، چو عجیب لگی، گڑبڑ بی، معاملہ چو کمکے گڑبڑ باں۔ و مئے چاگرد توکا لہتے انچیں مردم ہستاں کہ بے بھروسہ و بے اعتبار انت، بلکنا کسارا کسی اے لہتے انچیں مردم ہستاں کہ آہانا دومی مردمے گپ باور نہ بیتیں۔ نوں باور نہ بیتیں تو ستر بگوش، بلے ترا قسم دیاں، ترا ملام دیاں۔ و نوں تئی گپارا اگاں باور کنن تہ شر، اگاں نہ کنن تے ہم، اے ڈولیں مردم ہم ہستیں۔ بلے نوں ما کائیں کسانیں قصہ یے نیمگا، مچے جن۔ جی ہو۔ مچارا چونیں جنے پر ات، اے بابتا گوشنت کہ یک مردے آ دگری ء ہما زال پہ زور پلت و اگدہ ء کت۔ گڑا زالا وتی ساری ء مرد سک دوست ات و آئی ء دل ء دو بہر گوں ہما مردا ات۔ نوکیں مرد ہم شک ات و مدام جنین ء را بد و رد و شگان و پگانی کت۔ گڑا جنین مدام سراپا ات کہ کجام روچ بہ بیت کہ من ایشی ء را وتی جستاں بہ کناں کہ پرچہ منی مردے پلتا۔ گڑا یک روچے مرد و جن مچ ء روپگا دیم پہ ملکا شتنت۔ گڑا زال یک مچے ء سرا سر کپت۔ گڑا مرد مچے بنا ات۔ و زال کہ مچے سرا انچو کہ سر کپت و رست، کوکارے کت کہ مردارا گوشتے کہ اے چونیں جنینے تئی کرا، تئی گورا نشتگ؟ مرد ء جواب دات کہ تئی سر گشتگ، تو گنوک ئے، منی گورا کس نیست انت، من ایوک ء تہنا نشتگاں۔ زال ء چماناں پر لیٹینت و پدا دوبارہ جہل ء چارت و پدا کوکارے کت کہ تو دروگ بندگ ء ئے، تئی گورا جنینے نشتگ۔ من زاناں کہ تئی اے کسے دومی جنینے یا کہ تو دلمانگ ئے کہ من ایشی ء ہم بگراں سانگ بکناں۔ گڑا مرد ء سوگند وارت کہ منی گورا کس نیست انت۔ زال ء گوشت کہ اگاں اے ہبر نہ انت گڑا الم ء اے مچ ء را جنے و مان انت۔ گڑا زال چہ مچ ء ایر ات و مرد ء را گوشتی کہ نوں تو سر کپ، باریں ہمے جن گوں تو چون کنت؟ گڑا مرد سر کپت مچ ء سرا۔ مرد مچ ء ہما لٹاں کہ سر بوت رست، چہ مرد ء سرینا چے تور لگشت و بنا کپت۔ گڑا مرد مچ ء سرا درنگ بوت و زال ء وتی ساری ء مرد سوگا کتگ ات، آ اتکگ ات و ہمے مچ ء چیرا وترا ٹاپینتگ ات ء چیر داتگ ات ء۔ گڑا اشارہ ئے کت و آ اتک و مرد و جن ہم مجلس و ہم دیوان بوتنت و گپ و گالا لگتاں۔ مرد ء چہ مچ ء سرا دیست و کوکارا لگت کہ تو گوں کیا نشتگ ئے و گپ جنگا ئے؟ گڑا زال ء جواب دات کہ منی گورا و کس نیست، من زاناں کہ ترا ہمے جن ء گپتا، بزاں اے مچ ء جن ء ترا گپتا۔ گڑا مرد ء تور و کپتگ ات، ایر اتکے نہ کت و مزنیں کوکار و سلہی کت ئے و لاچار بوت، چہ مچ ء سرا چی دورے کت و مرد بنا کپت و مگونی چہ بنداں چی در اتک و تا زندگ ات تحت ء باہوٹ ات۔ پرشتگیں ارمان۔ ماہ کانی شتگ، مئے جوانی شتگ، بچتگ چونیا بزگیں شے مرید، چاکرانی درا وہدے ہانی شتگ۔ تو نہ لوٹ ئے منا، من نہ لوٹاں ترا، چیدگا بچتگ، مہروانی شتگ۔ بلے زیراپیں دل، بلے زیراپاں من، باز درد انت منا، در کسانی شتگ۔ واب دیستگ پدا دوشی چماں منی، ہوری گوستگ چداں آزمانی شتگ۔ زند ء گڈی امیت پرچا برگشتگ ئے، گوں زہیراں تئی زندمانی شتگ۔ مہروان ء درا زندمان ء گورا، لیب و گوازی کتگ مئے جوانی شتگ۔ کل ء روکیں چراگ دوشی گڑینتگش، روژنائی ہمے دیدگانی شتگ۔ ماہ درتکگ وتی چہ نکابا گلیں، کہریں سیاہیں شپا واہ ء ماہیں تلا چیرکائی شتگ۔ گوں زہیراں تئی زرد بستگ وتی، ہوش ساری سرے بے وسانی شتگ۔ شہر وہدے بنت شنگتگ تئی گلیں، حال دیریں گورا آشکانی شتگ۔ ما گوں درد و غماں رنج پیڑاتگ انت، تاں ہما روچ ء کہ چاروکانی شتگ۔ سرستاہیں قرآن، دید ء پاکیں بہشت، زیر ونتگ زبر وانوکانی شتگ۔ یقیناً راشد دیدار ء گوشتگیں لچہ بہ بنت یا شعر بہ بنت کہ مارا دوست بنت و شمارا ہم دوست بنت۔ و مئے گلیں گوشداروکانی ٹیلیفونانی مارا ودار 0852414370 ء سرا۔ انچو کہ ما مروچی بے باوری سرا گپ و تران کنگا ایں، گڑا شما بے باوری سرا شمئے حیال و لیکہ من ٹیلیفون نمبر 08524143 کمکے گڑبڑی بوتگا، مسئلہ بوتگا۔ 0852414370 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے۔ تنا وہدا تک شمئے ٹیلیفونانی مارا انتظار و ودار انت کہ شما مارا گوانک کت کنے، شما مارا ٹیلیفون کت کنے۔ 08524143۔ بندات ءَ ما چاریں کہ خوش قسمت کئے بیتیں کہ مارا گوانک کنت، مئے گوما ہمراہ داری کنت۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 31 منٹ بوتگاں۔ گوشداریں جوانیں پربندے۔ اے جی پہمی دنیا جی، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ گوما گپا ئے؟ رخسار دشتی چہ بل نگورا۔ جی، بانکیں سنگینی گوہار رخسار۔ چونیں دشت ءِ مئے توار؟ سر، دشت ءِ توار ماشاءاللہ برابر زبردستیں، ہنچو وشیں کہ یار ندی صاف ماشاءاللہ، چون دیم پہ دیم نشتگ گپائیں۔ ہاو، گڑا منا چونیں پوچ گورا رخسار منی گوہار؟ ہاو سر۔ منا، جی۔ ہاو سر، ماشاءاللہ برابر ایں، پیرنگا گڑی گڑی پیسر صاف نہ بیتگ، بلے مرچی انچو صاف ایں کہ یاد نہ دیے۔ اچھا، مرچی یاد نہ دیے، گڑا یاد مہ دے۔ تئی ریڈیو گیس تقریباً نوں نوک آں رخسار، پمیشکا صاف و سلہ میں آواز۔ نہ سر، گیس آں ترا نہیں، بلے مرچی صاف ایں۔ صاف ایں سلہ۔ جی، اے رخسار، ما چو بے باوری سرا گپا ایں کہ ترا ہچبر چو مردماں چی بے باور بوتگے کہ تو وت باور کتا یا دگہ انچیں مردم دیستا کہ آہانا باور نہ بوتا یا گپے تو گوشتا کہ اے ڈول بوتا، اے وڑیں یا آ وڑیں، آہاں گوشتا کہ اناں چون ایں، دروگ بندے؟ سر، مردم بایدیں ہرچ مردم سرا باور مکن، مردم ہما مردم سرا باور کن کہ یک شریں کاری ترا، یک شریں سوجی دنگ، شریں کاری کن، گڑا آئی سرا شری سرا باور بکن۔ وستریں مردمانی سرا آو باور کنگ نبی، او وستریں ہبر گوشی، گوشی دومی مردما بمیڑ گوں وت سرا دومی پشتا گپ کن، فلانی تی پشتا چی گوشتا، جی، جی۔ اے گپی کتا، آ گپی کتا، وستریں مردم نہ کہ گپایا پکا مکن، وستر دومی سرا گڑا بھروسہ کن۔ جی، جی، صحیح گوشے بانکیں سنگینیں گوہار رخسار۔ آگے گوں ہمراہ داری کنگے لک منت وار کہ تو وتی شاد و شکلیں گپ و گالوار گوشتاں۔ دگہ سلام دیگ۔ سلام دیگ لوٹاں۔ بدے سلام، ہاں۔ من نیمگا ترا لکھانی لکھ سلام سر بی، برات رحیم ہمراز کوجہ، برات جاوید جان الہیہ، حافظ ساجد جتگیہ، شعیب آسکانیہ، فراز مومنہ، راشد گلزرہ، قندیل کوجہ، قمر بدلہ، سمیہ چہ کلاتکا من نیمگا لک لک سلام، بانزی دشتی سلامت باتے، روچ تی وش باں، گوشداروکانی ہمراہ تی پروگرام ماشاءاللہ زبردست وش۔ جی۔ نسرین گوشدارگانی۔ جی، جی، تو بلے تو جاوید گوشت، برات جاوید کمکی کندگی جا پتو جاوید جان الہی پدا دپی زہر بو۔ ہاں، گڑا جاوید صالح، اسپیشلی سلام جاوید صالح، سر بوتاں انشاءاللہ تی لک منت وار آہگی گوں ہمراہ داری کنگے۔ یک ٹیلیفونی دگہ جڑتا جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کئے چہ کجا چہ گوں ما ہمراہ داری کنگا ئے؟ جی، من الامارت دبئی ءَ چہ ہمراہ داری کنگا، اکبر آواران پیرندر والا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چونیں دبئی، دبئی چونیں؟ منا چکریا نہ برے؟ من ترا پچا نہ بری، تو کائے، من ترا کدی نہ بری، چماں پہ بری سر۔ اکبر جان، تو ایشو مہراں، ایشو میں مہراں۔ بلے منا کہ تو بارے گڑا پتہ دا کہ دیوانو کاں۔ دیوان ما گڑا پدا پشت کپ۔ جی، جی۔ پدا پدا دیوان کنوک بھی نہ بی نا۔ ہاں، اے گندے نا، پدا گڑا دیوان کنوک نہ بی، پدا مہلوک تئی سرا زہر گی کہ او ہو، میں یکیں قدیر جان بوتا، او اے ہم اکبر ءَ برتا۔ گندے نا؟ جی ہاں، جی ہاں۔ جی، جی۔ جی ہاں۔ مرچی ما بے باوری سرا اکبر گپا ایں، بے باوریں مردم میں چاگرد تو کہ ہم سک باز ہیں کہ تو تچکیں راستیں گپے بجن، بلے آئی باور نہ بی۔ جی سر، بے باوری ہم یک گپے ہست، ایشی بے باور چہ کافر ءَ مطلب گندتریں۔ بلے۔ یعنی آ مردم کہ یک چیزے سرا باور نہ کن، گڑا آئی چہ خدا راز نہ بی، بلے انچیں مردم ہستن کہ آوانی گپ بھی باور کنگ نہ بنت کہ آ پدا انچیں مطلب دروگ، انچیں گپ بنائینن کہ باور کنگ ہم نہ بنت نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح گوشے، صحیح گوشے۔ بلے۔ ہم بے باوری خراب ہے اور باور کنگ ہم بھی صحیح ہے۔ مطلب ہے کہ انچیں مچ چیزاں گپ جوڑ بھی کہ بے باوریں گپ کرنا۔ بالکل صحیح گوشے۔ لک منت وار اکبر جان، چہ دور عرب امارات ءَ بزاں چہ دبئی ءَ گوں ما ہمراہ داری کنگ ءَ۔ مرچی کجام پربند ءَ اشکنگ لوٹے؟ جی؟ مرچی کجام پربند ءَ اشکنگ لوٹے؟ جی، ما صفدر سامی ہمے پربند ءَ اشکنگ لوٹیں کہ من پیشا نہ بوت انچیں دل گنوکے، بلے کار کن ہما دل برے گا، اگر تلوساں جوان من زیمی نہ لوٹاں، دل ءِ آزگیں ٹپ گڑا تئی خنجرے گیں۔ من پیشا نہ بوتاں چشیں دل۔ چشیں دل گنوکے، بلے کار پدوا ہما دل برے گا، واہ، واہ۔ بلے کار پدوا ہما دل برے گا۔ باز جوان، باز جوان، لک منت۔ شاہ نہ بوتن۔ نہ بوتن چشیں دل گنوکے، بلے اے باز جوان پربندے، بلے ما گوش داریں ٹیلیفون ءَ۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، جی، کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگے؟ عبداللطیف بالکل سورچیلا۔ اوہو، عبداللطیف بالکل سورچیلا۔ چونیں پنجگور ءِ موسم؟ موسم لوار انت۔ لوار اتکا پنجگور باید وش بہ بی۔ ہاں؟ ہاں سر۔ تو گار بوتگے، کجانگ بوتگے، اللہ ترا وش بکن، تو شری سرا جوڑ وشے؟ الحمدللہ خیر ہیں، بس دزگٹی بوتگے۔ اوہو، دزگٹی بوتگے۔ بلے دیوان ہم گوش داشتا عبداللطیف ءَ۔ ہاں، دیوان گوش داشتا۔ جی، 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 جی۔ چونے مرچی صافیں پنجگور ءِ حد و حبیل ہمے توار؟ ہاں، آواز چڑ برابر ہے، بالکل صاف۔ جی، جی۔ عبداللطیف، ما بے باوری سرا گپائیں کہ بازیں مردم انچیں ہستن چاگرد توکا کہ آ باور نہ کناں۔ ہاں، مردم تو چماں نہ گندی، بازیں باور مکن۔ نہ، اے چوشیں۔ وڑ وڑ مردم ہستن نا۔ نہ، نہ، چو ہم نہ نا۔ مقصد انو تو گوشے کہ بھئی پنجگور لواریں گڑا ما باور مکنیں۔ ہاں؟ نہ، چو حقیقت۔ چماں بچے منی نہ دیستا نا، بچے من لوارو نہ دیستا۔ گڑا من نو ترا چو نہ بی نا۔ چو مردم مانگیشی۔ او بلے چون آئی ءَ گوشگ تو چماں نبی باور مکن، مردم وڑ وڑیں ہستن۔ گڑا پنجگور ءَ چہ لیوار نہ ایں، بالکل پنجگور ءَ برف رچگ ءَ منی نزان نو بالکل موسم وشیں۔ گوری چہ برف رچگ ءَ۔ سلامت بات ئے۔ عبداللطیف چہ بالکل سورچیلا اگہ سلام دیگ لوٹے دات کت کنے۔ فرمائش۔ بدے فرمائش۔ اگر ٹیم بو مسئلہ عمل یکے مارا گوش دارن، گوہر شاری نام ڈیڈیکیٹ۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ گوہر شاری نام ڈیڈیکیٹ، مسلم عمل توارا یک دگہ ٹیلیفون آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، کم ریڈیو توارا بند کن، ریڈیو توارا، ریڈیو ریفلیکٹ بوگا ہیں، ریڈیو توار ریفلیکٹ بوگا ہیں۔ زاہد جان، زاہد گورگیج۔ بچا ریڈیو کرا کائے، گڑا شما اے وڑے ناسرپدی کنے، گڑا پدا دگہ ڈول بی نا۔ اگاں پدا من ترا بگوشیں کہ تو گنوکے، گڑا پدا مارا اسلم پدا مارا ہبر داں۔ ہاں؟ ہاں، بس صحیح ہے، صحیح ہے، نوں بوت ہرچی بوت۔ تو مارا بگوش کہ چے گوشگ لوٹے بے باوری سرا؟ بے باوری سرا مردم سرا باور کنگ نہ بیت۔ نہ بیتیں۔ پرچا وجہ چے؟ انی روچ دو، دگہ دائی روچ دے ما یک ملا یا کتگ داتا۔ من چہ زاناں کہ باندا کرانی دو سے ہفتے گوزگانی نی۔ بلکہ تو منی واسطہ کٹگ دیم دے، منا چہ زر لوٹے، پر منی وڑا مبی۔ اناں، اناں، آئی واسطہ ششو لوڑی، ششو لوڑی من داتا یا۔ تی زر اندا انشاءاللہ، الاریں زر، الاریں مالے زر کے سنگار نہ بیتیں۔ لک منت وار آہگی گم ہمراہداری کنگے۔ فرماشی ہستیں، پورا کنی نا؟ بلے بگوشی بارے۔ فرماشی شما نیلت، شما ٹیلیفون بیک ٹو بیک پیدا کن۔ بلے بگوشی۔ عبداللہ پناہ توارا ہے، بلے۔ جی، جی، جہد کن۔ ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، السلام علیکم۔ جی، تو صحیح من صحیح رازاں کسا مدے۔ تو صحیح من صحیح رازاں کسا مدے۔ تو صحیح من صحیح رازاں کسا مدے۔ واہ، واہ، واہ۔ تو منی من تئی رازاں کسا مدے۔ زند چو ڈکالا بہارگاہ مران پیداکیں۔ بے بلا کئے انت پدا ساہ بران پیداکیں۔ بے شک۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی سر، ما آصف مراد چہ پولیں پیدارکا۔ جی، جی، آصف مراد چہ پولیں پیدارکا، چے گوشگ لوٹے دیوان توکا؟ وشنام بات سر، مدام گل شادان بات، تئی طبیعت وشیں جوڑے؟ بالکل ما وش جوڑ برابر زرنگیں۔ تو بے باوری سرا گپ آئے۔ ما جی آؤ، جی آؤ۔ تو چے گوشے؟ بے باوری ہے، مردم کہ باور نہ کن، او بزاں مردم ہی نہیں، نہ باید کہ مردم گپاں بچاری، سوچ بکن، باید کہ باور بکن نا، او انچی مردم ہستیں، بندی دروگ، بندی دروگ، اچانک یک راستے گوشی، پدا ای سرا مردم باور نہ کن، پدا ای وڑی ہم دروگ بندگ ہم شر نہیں۔ سبزل سامگی ہمیں توارا گوشداریں، تو چے گوشے؟ جی؟ ما پیشا نہ بوتاں چشیں دل گنوکے۔ چنو وشیں سوتیا۔ ما اشکتا بلے ما شر یاد نہیں۔ ترا یاد نہیں، من ترا اشکنائینی نی۔ دلگوش گوں اے سوتا بکاں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ چے شاہ صاحب جان؟ جی۔ یا بالکل پارٹی یا منی برات گواراں بلک پارے سلام بیٹے، وش بسر۔ جی، وش وش دل باتے، سوبین باتے۔ تاں وھد تک سوت در بیتیں، ای ٹیلیفون ہم آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، من اقرا بلوچ اوتاب زامران وغیرہ۔ جی، جی، اقرا تو دیریں گار بوتے کہ جرمانہ، جرمانہ ہاں چی ہدائے؟ جرمانہ تو جی لوٹے۔ ما چی بلوٹاں، من نزاں جرمانہ چی لوٹاں۔ جرمانہ ہا۔ جرمانہ ہا، جرمانہ ہا، اور رمضان و پیداگیں، رمضان مردم ناہ وا۔ جرمانہ ناہ ہی بدے۔ چون ہے؟ خیر، تو دزگٹی بازی تو مرچی ریڈیو توار کشی سک صاف ہے، مہلوک گوشگا ہاں۔ جی، او سر، میں نے بھی صاف ہے۔ اچھا، مرچی شوئے کرا بھی صاف ہے۔ جی، اقرا بگوش، بے باوری سرا کہ بازی انچیں مردم ہستن کہ بے باور ہیں۔ جی سر، بے باور مردم باز ہستے سر، بلے ہرچ مردم سر باور کنگی ہم نہیں۔ ٹھیک ہے۔ جی سر، بنچی مردم سر بلکہ تو باور کنی، بلکہ دروگ ہے، بس تو دروگ باور کنگ نہ بیتے نا۔ تو باز انچی مطلب گپ ہستی کہ حقیقت بس بنتی آؤ باور کنگی، لیکن باز انچی مردم سر کہ دروگ بس آؤ سر باور کنگ نہ بنتی، آنا باید مردم باور نہ کنتی۔ جی، جی۔ بچہ مردم و نزاں کہ اے دروگ بندگا ہیں، پدا دروگ بندوکیں مردم ہنچو شیرکن زبانی ء گپ و تران کناں کہ آ ترا ہچ باور نہ بی کہ دروگے۔ ترا ہچ چیز باور نہ کن کہ دروگ بندگا ہیں۔ تو شے راست گوشگا۔ جی ہو سر، اے چیز ہست ہے، بلے مطلب ہرچ مردم ہرچ گپ سر بھروسہ کنگی نہیں، ہرچ گپ سر باور کنگی ہم نہیں۔ اگر اے دروگے بندگا ہے تو گپ سر یقین بکنے، پدا اے گپ ہم شر نہیں، اگر راست گوشگا ہے تو گپ سر یقین مکنے، اے گپ پدا بھی خراب بو۔ جی، جی، راست گوشے، راست گوشے، ہرچ گپ باور کنگ نہ بی و ہرچ گپ کسیں بے باور ہم نہ بیتیں۔ نو اے گپ کسیں بے باوریں گپے منی گوہار و منی برازت اقرا کہ اگاں یک مردمے بگوشی کہ ما یک ہنچیں منجلے دیستا، یک ہنچیں منجلے دیستا کہ آئی تہا 700 کاریگر کار کتا۔ نو اے نو بے باوریں گپے، بلے دومی مردم پدا اے دروگ آئی سرا ہمیشہ پر بندی کہ ما یک انچیں سیدے دیستا کہ آئی پاد ما ماتکوا بوتگاں، سر، دست ما بریں ایران کوا بوتگاں۔ اے نو باوری گپے نہ۔ نو اے گپ گڑا باور کنی نہ بی نا۔ نہ، اے باور کنگ نہ بی۔ نہ، اے باور نہ بی۔ بلے من بگوشاں یک گپے مرچی من بجناں کہ مرچی من پیداک اتوں یقین بزاں یک گاڑی ء سے گاڑی ٹوچن کتگ ء روگا دیم پہ شہرا۔ ترا باور کن۔ تو مطلب منا یک گپ، منا یقین کنتے ہو تو بگوشت ما پیداک ء، منا یقین کن۔ بلے سر، آ مردم تو دروگ بندی، آئی گپ یقین کنگ نہ بنتے نا۔ بلے ما ادا دروگی بس، نو تو یقین پرچا کو؟ ہچبر ما اے وڑ نہ دیستا، ما من چہ دروگی بس۔ او اللہ منا معاف بکن۔ جی۔ جی، جی، سلامت باتے، وشدل باتے، یک سوتی نے مگر دیرے کے سوت نہ بوتا۔ چے گوشے؟ سلام دیگ لوٹا۔ بدے سلام۔ جی سر، منی نیمگ ءَ چہ لالا آصف مراد ءَ، رحیم مراد ءَ، ارگل دشتی ءَ، رحیدہ چہ ہوت آباد ءَ، عابدہ چہ ہوت آباد ءَ، ایس جی نور چہ ہوت آباد ءَ، اینڈ انیلا اور ترا لک سلام سر، سلیم بلوچ ءِ سوتے لیتا۔ کجام بی بی؟ سر، ہمیں بی کہ وہ ذہن ءَ در اتک۔ ہاں، ذہن ءَ در اتک۔ سلیم بلوچ ءِ سوت چون ذہن ءَ در کاں؟ در اتکا؟ کجام ہے؟ ہاں، چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ما سلیم بلوچ ہم پٹیں، بلے اے دمان ہم رویں سبزل سامگی شمے گوشانی ندر کنیں، بس سلیم بلوچ ٹچ کنیں، چی گوشے شما؟ منا گرفتار کتا ٹہلیں جنکاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، تو وش جوڑ ئے، طبیعت وش ئے؟ شکر الحمدللہ، کئے چہ کجا چہ گوما جڑتگے واجل؟ بس وش ئے؟ الحمدللہ، کئے چہ کجا چہ؟ رحیم ہمراز پوش گپاں بل نگورا چہ۔ اوہ، رحیم، کجا گو بوتگے جگر؟ تئی آواز مردنی ما بے حال کتا۔ ہمدا بیتگاں سر، بلے کمکے جاور نگیگ بیتگاں، تئی ریڈیو ءِ اسٹیشن ءِ آواز مئے کرا شوق شوق نہ بیتہ، پمے ہاترا۔ مرچی چون ئے؟ شوق شوقیں؟ مرچی شوقیں، گپ گوشدار گواں۔ اوہو، شوقیں۔ انگت تو شکے بزاں تو سیٹسفائی نہ ئے، تو چہ گپ گوشدارگ باں، بزاں ریڈیو انگت خراب ایں۔ جی سر، منی کرا خراب ایں، چونا بازیں گوشداروک گوشاں کہ مئے کرا صاف ایں، بگندے آ لہرانی فرق بی، جاگہ جاگہ آواز صاف بی، فرق بی۔ جاگہ جاگہ صاف نہ بی، من کرا البتہ من شمے یعنی کہ تربت ریڈیو ءَ پہ زوراں سری گوشدارگا، من کرا آڈولا صاف نہ ایں۔ تو یک روچے وتی ریڈیو ءَ وتی بزرگ ہوں، برو ہما مردم کہ گوشی منی کرا صاف ایں، برے ہمائی کرا چیک بکن، ٹیونے بکن، برے صاف ایں نا۔ چونکہ مجیب نادل ہے، مجیب نادل ہلکا برو، شملیا۔ ہاں، ہاں۔ سر، مجیب نادل ہلک من کرا چہ 10 کلومیٹر دور ہے، آگو برو، پدا وہ چیک بکنن، آگو بگندے صاحب تی کپ کپارا۔ آ دو چونے صاحب بیا، آ دور تریں، آنگت چتے علاقہ دور تریں۔ آگو خیر بگندے جاگہ جاگہ سر صاحب تی، بلکہ منی وتی تیار کہیں نہ صاحب تی، بلے ما، منی کاروبار، منی دکان، بلنے برائیں۔ جمعہ روچا۔ من نشتگاں۔ جمعہ روچا۔ روزگار کنگا، ای جاگہ صاحب۔ نہ، نہ، جمعہ روچا، جمعہ روچا۔ انشاءاللہ سر، چاراں۔ ہاں، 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 یعنی ٹرائی ٹو بیسٹ۔ خیر، ما بے باوری سر گپا ہیں کہ انو تو گوشے کہ منی ریڈیو خراب ہے، نوں ما چون باور بگیں کہ تی ریڈیو خراب ہے؟ سر، تو اے واسطہ باور بکن کہ آدے گوشداروک ترا باور کنائینگا ہیں کہ مثال جاگہ جاگہ صاف ہیں، جاگہ جاگہ صاف نہیں۔ اور بچہ اے ریڈیو ہے کہ لہراں فرق بھی نہ، اچھی میں وتی میتگانی توکا منی وتی لوگ کشا کہ استے، انی نوکی یوفون ٹاور کہ لگتگا، منی کسانی گوارتت کہ استے، منی لوگ کنڈا نندی ہوتا ماشاءاللہ نیٹ یوز کنگے شریں وڑیا، وٹساپ گپ کا مثال، فیس بک کا سر چیریں، بلے منی لوگ دیما کائے، ادا ہچ وڑا انت سنگل گنج نہ، لوگ پشتا صافیں دیما ہچ وڑا سنگل نہ، ہچ فرق بھی نہ۔ اے بیتے ہیں۔ آ منی کرا اوشتات، مائی کرا اوشتات، لوگ دیما کار نہ، پشتا کار کن، بالکل۔ لہرانی فرق کے نا۔ بالکل۔ جی ہاں، جی ہاں، صحیح گوشے۔ رحیم امراض شمے لک منت واراں کہ وہد و پاسم وتی گڈی سیم سرا سر بوتگ۔ اگن دو دانک گوشگ لوٹے بے باوری سرا۔ سر، بے باوری ایش کہ مردم باید ہمک مردم گپا چونا باور مکن۔ پرچا کہ یک مردمے کہ زان کہ یک چاگردے توکا یک مردمی مال متا دروگ بندگیں، آ مثال ہر روچ کہ یک دروگے بندی چاگردے توکا یا میتگے توکا، گڑا تو آئی گپا باور مکن۔ اگاں یک مردمی ء ترا گوشت کہ واقعی پلانا مردم ء گپ کتا، تو گپ تحقیقات ء بکن، جست ء بکن، واقعی پلانا مردم ء و سکیں دروگ بندی پلیندے، اگاں اے گپ کتا، دگہ مردم جست نہ، واقعی کار بوتا نہ بوتا، گڑا آوشی واقعی بوتا، گڑا تو آئی گپا باور بکن، نہ بوتا، آئندہ شی لوگ دفعہ نزدیک نہ لے۔ صحیح گوشے۔ لک منت وار آہگی گما ہمراہداری کنگے دیوان ء تہا بہر زورگے۔ سلامت باتے سر، من نیمگا چہ اسپیشلی سلام سربات مئے ریڈیو ء جوانیں کالر کہ انی تربت ریڈیو مراگشاں بہر زورگائیں، اسپیشلی بانک نسیمہ سبزل، بانو اقرا بلوچ، رشیدہ ہوتابادی و عابدہ ہوتابادی ء من نیمگا چہ پرمہریں سلام سر ببات، بانک ثنا گلا و نگینہ دیاتی ء سلامت باتے۔ وشدل باتے، آگے گوں ہمراہداری کنگے لک منت وار کہ مئے گوں ہمراہداری کنگا ات مئے کالر رحیم امراض۔ دگہ یک ٹیلیفون یا وار گیجیں بس اے ٹیلیفون ء چہ رند تچک رویں شمئے کلوہانی نیمگا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ کجا چی و چے گوشگ لوٹے؟ جی، جوان ریاض احمد کلاتکا گوں تو ہمراہداری کنگا نا۔ جی، جی، ریاض احمد تو چی؟ جی، جی۔ جی، جی۔ تئی وہد و پاس سرا رستگ انت۔ جی، جی۔ باز جوانیں سرحالے مرچی دوار داتا۔ لک منت وار۔ سرا شی پہلو چوکہ جی، باز سک باز انت، ما پہلو انت سرا شی گپ و تران بکناں تو واز ختم بس۔ انچو مردم یکیش انت کہ عین الیقین کہ ما چم کہ گندیت مردم بھروسہ کنت یا کہ گندی واقعی بوتگ اے کار۔ اے یکے۔ دومی گپ اش انت کہ یک میسجے منا نوں کہ سر بو یا کہ ہمے میسج گوادر ء بروتی شپ پشتا بریں ہزار دروگ ہم بوت کنت۔ ایشی سرا نوں زیادہ بھروسہ کنگ نیست تاکہ ہما مردم جندے گوں ما رابطہ کنگی نیست کہ وتی ریاض احمد ادا فلاں فلاں جگہ ایکسیڈنٹ بوتگ۔ بلے۔ بلے۔ سیمی ایش انت کہ ہما پت کہ وتی زہگے واسطہ روچ تک و توک کنتیں، شپ و روچاں یک کنتیں، بلے ہمے زہگے واسطہ چنچو خرچ کن، آئی ء وانگے، آئی تعلیم ء سرا کہ منی بانداتگیں، منی بانداتیں یا منی پیری ء ہسائیں۔ و بازیں ما چک ء زہگ دیستگ انت کہ پتاں چم بستگ انت و آہاں سرا یقین کتا، بھروسہ کتا، بلکیں کلدار نہ، صد نہ، ہزار نہ، لکھانی زر آئی سرا خرچ کتا۔ بلے زیکی روچ ہمے پتاں دیستگ انت کہ ہما زر و مال ہما حقانی گوما، یعنی ہوار بوتگ۔ گوما چو کتگ انت۔ جی، جی، ادا باور کن۔ کلیں بلوچ آج سلام برسے۔ وش وش ضرورت ہے۔ لک منت، لک منت۔ باز جوانیں چمشانکے دات بے باوری ء سرا شما آہگے گوما ہمراہداری کنگے۔ لکاں منت واریں، یک ٹیلیفونے جوڑتگ ات، بلے گڈی وہدا من نزانم چون بے باور بوت و ٹیلیفونے کٹ کت۔ کوچو کلانچ چہ مارا یات کنگے نصیب اللہ۔ کلانچ ء چی، کلانچی یات کنگے دیوان ء دوست دارگے، گوش دارگے، لک منت وار تو چے کہ قدیر ماما، چون ئے تو جوڑ وش ئے، دیوان سک باز وش ئے۔ او سلام ٹو آل لاٹ، لوٹ کہ استیں، لاٹ نہ بلکہ نا لوٹ ہیں۔ اچھا، لوٹ ہیں۔ بلے انگریزی ء لاٹ ای وڑا لوشی، لاٹ، تھنکس آف لاٹ تھنک، ہمیں وڑے لاٹ ہی گوشنت نا۔ جی۔ لوٹ تئی پراز شاہ توارا۔ جی، جہد کنیں پراز شاہ بیاریں تی گوشانی ندر بکنیں۔ دشت رگت وڑ بازار چے کوثر کریم، مئے بانکیں سنگینیں گوہار گوشیں کہ لالا قدیر شما وش جوڑے، بالکل لالا قدیر وش انت، جوڑ انت، برابر انت۔ سر ما بچاریں ہنچیں مردم سرا مارا باور کنگی نہ انت۔ انچیں مردم سرا مارا باور کنگی نہ انت۔ او ما ہمک مردمانی گپانی سرا ہم باور کت نہ کناں۔ جی ہاں۔ اے گپ ہم تئی جاگہ راست انت۔ ہر مردم سرا ہم باور کنگ نہ بیت انت۔ چونکہ نشئی سرا باور کنگ نہ بیت انت۔ او ہما گپ انت کہ گرکا ما پسا زوراں گرکے باور کنگ۔ جی۔ عابدہ پادا چی گوں ہمراہداری کنگیں، دیوان ء دوست دارگ و گوشدارگ ء انت، لک منتوار او بڈی ء بگلی سلام دیگ ء انت اقرا بلوچ ء را۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی و چی گوشگ لوٹے؟ ما سمیہ چہ کلاتک ء گپ ء آں۔ جی، جی، سمیہ، دل باز وش بوت کہ کلاتک ء اولی کالریں کہ اولی نہ، بلکہ نہ دومی کالریں کہ ریاض احمد ء چہ رند تو اتکگے، بلے زالبولانی توکا اولی کالریں۔ جی، سمیہ۔ سر، ما شمئے پروگرام مدام گوش داشتہ، ما فون نہ کتا، منی اولی رندی ما کال کنگا آں۔ تو پیسرا پرچا کال نہ کتا، پرچا فون نہ کتا سمیہ؟ جی سر، ما ٹائم نہ رستا، انچو شمئے پروگرام کال کنگا، مرچی ما چوئے ٹیمے کشتا۔ اچھا، شر کتا۔ تئی کار گشادی زاناں سک بازاں سمیہ۔ جی سر، تو دگہ وش جوڑ ئے برابر ئے؟ بالکل، ما وش جوڑ برابر آں۔ ما زانت کن کہ منی گوہار سمیہ چے کنگا ئے؟ جی سر، تئی گداں دوچگا ئے وتی عیدانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کجام دوچا دوچگا ئے؟ جی سر، ما بانک کریمہ دوچگا اوں۔ اچھا، اچھا، اے ہم دوچے ہستیں، اے چون دوچگ بی؟ جی سر، اے انچو دوچگ بی، ٹپا ءِ سر دوچگ بی۔ آہاں، ٹپا ءِ سر دوچگ بی۔ ما گندے جنین بوتیں نا، ما المی ءَ دوچائینتگا، بلے چوشکہ ما مردین ءَ نہ بیت۔ جی ہو سر۔ جی، جی، سلامت بات ئے منی گوہار سمیہ۔ او تئی عید ءِ گدا دوچگا ئے، او دگہ بے باوری ءِ سرا گپ جنگ لوٹے، سلام دیگ لوٹے۔ جی سر، بے باوری انوگی دورا مردم بایدگی کناں کہ کناں نا۔ انوگی دور مردمان نہ زبان است، نہ اشانی سرا یقین و اعتبار کنگ بی۔ پرچا؟ پرچا وڑا اعتبار بکن کہ جندے گوار بی، برات بی، اعتبار کنگ نہ بی انوگی مردمے سرا۔ صحیح، صحیح۔ پرچا وڑا تو اعتبار بکن انوگی دورا مردمے جندے گورے بہت دشمنا۔ جی، جی۔ اگر مردمانی سر اعتبار کنگ نہ بی نا۔ اعتبار نہ بیتیں۔ زیادہ می واسطہ سر اعتبار کنگ نہ بی، زیادہ دروگ بندہ نا۔ دروگ بندہ۔ دروگ بندہ زیادہ چی زمانگ مردم انوگی دورے ہمے وڑا۔ ہمے ڈولا۔ مطلب کلاتک تو کا سر کو دگہ جاگہ من نزانی وتی کلاتک گوشگا۔ کلاتک پکوڑا سک مشہور آں۔ جی سر، کلاتک پکوڑا و ڈول سک مشہور ہے، تکری بیا۔ بلے ہما جاگہ کہ